سەڵاتان ببینە ڕەبەرزەکان بەردەوامین لە ڕۆمالکردنە گواستنەوەی دووە بوو یار و پێشهاتەکان کە تایبەت ئەو ڕەوشەی ئەمڕۆ لە هەندێک لە ناوچەی دەڤەری بادینان بە تایبەتی شاری زاخۆ هەروەها لە سێمێڵ لە هەند ناوچەی ئەم دوو قەزایە ڕوویداوە کە کۆمەڵێک خەڵک هێرشیان کردووە سەر بەڵێ لە ئێستاشدا بۆ دوازانیاری بە تایبەتی لەسەر قەزای زاخۆ علی مستەفا بەرنیاس بە ئەبوو زێرۆ لەسەر هێڵە پەیوەندیە بێگومان علی مستەفا بەرپرسێ لقا هەشت یە پارتیا دموکراتە کوردستانی لە زاخۆ کاک علی دەم باش وەکالەتەن یعنی بە وەکالەت کەرم کە داوی بویار و پێشاتە نیرۆ لە زاخۆ گەلو ئەف بویارە بوهاتنە ڕۆژەبێ و سەبەبێ vەیەکی کی بووە زۆر سۆپاس وەڵای ئەوڕۆ پشتی نوێژی جمعە هەندێک مەلا تەحریدی هەندێک کەسان کردن تێکدەر و مشاغب بوون هجومی سەر جهێکی کرنجی مەساجی دوای بەرفرە بوو هجومی هەندێک دکانی هاوڵاتیانی ئەوانەی مەشروب و شتیوان دەفرۆشن بەردەوام دام و دەستگای حکومی وەکو شرتا و ئاسایش و ئەوانە زۆر هەوڵیاندا کە ئەو کێشە نەبێت لە دەستیان چۆ دەرێ ئەو دوکانانە سۆتان خۆشبەختانەش کەس نەکوژرا بە پەڵقە و شتیوە چەند بریندارێک هەبوون بەبەر ئەویش هەندێک گیان شرتا بوون و هەندێک هاوڵاتی بوو بەڵام دوای ئەوە تەسریحی بەرپرسێ مەڵبەندەیە گرتو بەڵێ کاکەری ئەم دەخوازین بێ پرسێلەوە بکەین بەرپرسێ مەڵبەندەیە گرتۆ نەسرەدین سعید مستەفا بۆ NRT داخویەکردن کۆ لە ئێواری داخویەکردن کۆ تهدید لەسەروانن هەند کەس دەردۆرێن هەند ناوچەین پارتیا دموکراتە کوردستانی کۆم بوونە دێنە تاریزکردن پەلامەردانە مەڵبەندەیە گرتو و نەهاژێک بێگومە مەڵبەندەیانە کۆ ئەوی خویەکردی بۆ NRT مەڵبەندەیان هاتە شەوەتاندن و ئالیە دەسەڵەتدار ئانکۆ پارتیا دموکراتە کوردستانی لە زاخۆ تۆمەتبار دکە گەل و مەسەجاوا لە دوورڤەیەکی چییە؟ باوەرکە ئەم مستەمر گەل خەتیبین قال دام و دەستگایت حکومی ما هەر هەوڵدا سەیطرەی سەروازعی بکەن کوشتن چێ نەبێتن ئەوان هیچ هەنگاوێک ناویست پشتێکی تەسریحێک دال NRT ji ber vî wezî jî xelkê hemiya goya xwe da NRT ew tesrîhe da gotî hizrê tên kirinê xelkek hicîmî baregahê me bikir ewî xelkek pê hesan ku wekû امن و آسایش تقریبا سریوان شارعه همی گرتی بی وضع آرام ببی پشتی او تصریح دای خلکش مالی خودر کت بی حساو دیار رد فعلا خلکه که بی محاول دانه بەڵێ کاکاری وەکو بەرپرسێ مەڵبەندێ گرتو داخویەکردن بۆ NRT بێگومان ئەوە بەرێنگی بۆ سایتەیە گرتوژی کە داخوانیدا بوون کۆ تهدید لەسەروانانە لێوەکو بوومە داخویەکردنەوە پەیوەندی بە جیهاتی نەولەهیە بەکرد بە ئاسایشێ بەکرد بەرسەبانەدا بە بەرپرسێ شۆرتەی بەکرد لە زاخۆ پۆلیسیێن زاخۆ ئەوی وەکو ئەو دەبێژە وەکو کاک نەسرەدین بەرپرسێ مەڵبەندێ گرتو دەبێژە تهدید لەوان کردن گەلۆ ئەوە هون چاوێلێک دیدەم بۆ وەکو توژیت بێژی بوو هێزیە نەولەهیە نەکارینە بێ ڕەوشە کۆنتڕۆلکەن و بتەحدید بۆ بارەگای گرتو دناوە هەموو ئالیەن سیاسی لە قەزازە هاتە شەوتاندن مەلێ gelek dikan hatin sotin gew miqe ew xaniye hat sotinê ew ê wan hicûm kiriye şirta û asayişê hewildan kontrol nekirin yara miqerrî wan jî êkişwan miqerraba hevalêt yeketiyê jî gelme mustemir bîn ku em vî wezî aram bikin belê piştî wî tesrîh dayê ev tesrîha henê diyara we bî sebeb وەکو معلومات ما هەیە پشتی وێ تەسریحê خەڵکێک دەرکەت شارەها هەوڵدانێت مستەمر مەگەل شرتا کردن وەک دانم شرتا و ئاسایش چوبین بەر مقەڕیش کۆنتڕۆڵە وانجی دەرکەت مقەڕێ وانجی سۆتن بەڵێ هین بەرامبەر وەکو پارتیا دموکراتە کوردستانی وەکو لەقێ زاخۆیە پارتیا دموکراتە کوردستانی لەمبەر تۆمەتێ ئەو تۆمەتێن یەکگرتووی ئیسلامی کوردستانی دەداتە پاڵەوە و هۆن سەدەم بوونە هین لە پێش سۆتنا ڤیبارەگەی بوونە گەلۆ مەسەجاوا لە دوورڤەیەکی وەکو بەرپرسیارێ لەقا زاخۆ یا پارتیا دموکراتە کوردستانی بۆ وەکالەت چییە؟ از تندی ڕادت کەم وێ ئەم هەمی هەوڵدانێت مە ئەو بین و ئەس وەزع کۆنتڕۆل بێتکردنێ ئەوە وان گوتی مەسئولێ مەڵبەندێ گرتو گوتی تەسریحەوی دای تەسریحەکە
تحریزی بی کو خلک که شمال خو به حساسنی درکت آن وضع ما کنترل کرد بی و سیطره سر وضعیات بکرنه اما او تهمت او دیجت اسرادت که بكلي امنا طرف انتدا وهندي ماشيوي اتصالات ما مستمر قال الشرطه واسايش هذه ياش مبجي او تهمت او بمفال مدير شرطه يبا مدير شرطه بخوا سريوي كان جهادش كاسكي و تقريبا بريت خلقي وانا والبيشو خلقي بي ونتيلا خلق بمظاهره وبشغابه ودكانه طوالاتيا بسوجه بله علي مصطفى برنياس بابو زيرو برپرسي لقى هشيا بارتيا ديمقراطا كردستان الزاخو بوكالة بيوكي زندي روشا زاخو بمشوبان جالك سوباس بوتبلي بناتا شب باش بله بینه برزکان بردامین لگلیوا بو گواسنای دوا بیارو پیش حتا کان ل بیارانه کلا قضای سیمل زاخوات نپیش او بینی امشو ایوا بین بینی امشو تایبت بین ارتیا ل قضای سیمل کلو قضایا کمال کس پلاماری شینی دکانی می فروشتن او چند شینی که خواردنوی می فروشیان دوا کویوا بینن گره کی زور برس لوی دروز با او شینه به تواوتی لناوچوا ولی بینه برزکان سرچوی کی آگادار تایبت بین آرتی راگند کلا گوندی سیوی سر به ناحیه سر به قضای سیمل لیان چند کسی که ویرش کرده سر چند کوگایی کی می فروشتن و به تواوتی تک دروا تماشاوان نجات افغانی که هایدار بین آرتی راگند کلا گوندی سیوی یا گردای قضای سیمل چند کسی کان ایرش کردن سر چند کوگایی کی می فروشه و می چی کردن و به تمامی تک دان بله واهین بینن تماشاوان نجا وین ایشه فی قضایا سیمله کوته دا وکو یا برچاوت و کومکا حولاتیان ارشد کنه سر چند دکانه که می فروشنه و چند جای که می بخورنه و به تمامی وان جهات تک دادن و هندی بینین ها برچاون ویا بله بینه برزکان وزارت نوخو لسرم رو دوا بیاننامه که راگیاندو که تیاتو امرو ریکوتی دوی 12 لدوای نیورو چند کسانی که یاساشکن هل ساوند بچند کردوی کی تک درانو درست کردنی آلوزی لناو شاری زاخو و هرشان کردو تا سرچان دکانو شوینکی گشتی ایما لا حکومتی هرم وزارت نوخو ایدانه هر کردوی کی نایا سایدکین ولا سر فرمانی برای سروک هرم بریار درا به پیکنان لجنه کی تایبت به مبستی لکولیناو ورگرتنی روشنی یاسایی برانبر او کسانی که بو کار حال ساون و اگر هر ناراضایی تبینیه که لسر هر بابت که به دکرید لرگا دیالوگ و گفتگو چاره سر بکرید و به پی یاسا پیوسته همو لایک همینی بپارزنو همو جوره کرداروی که تند و تیجی و یاساشکن محکوم دکینو و رگا نادین روشی آرام و سروری یاسا لهرمی کردستان پیشیل بکره به هر بهانه که جورا و جور به و تبیجی فرمی وزارتی نوخو 2/12/2011
بله تماشاوان نجا لسر وان بیارین کل قزازا خو سیمل لهند برندن لبادینا چه بویا بردف که فرمی وزارت نفطای هرما کردستان بیاننامه اکراگان کتداتی ایرو ریکفتی 2.12 پشتی نیورو چند کسانه که نیاساشکن و رابینه به چند کریاره کن تکدرانه و دروست کردن آلوزیان دنبا باجار زاخو و چند هرش کردن سر چند دکان و جایکن گشتی امل حکومت هرمه و وزارت نافخوا وان کریاره نیاسایی شرمزار دکین و سر فرمانا برای سروک هرمه بریار هات دام به پکانینا لجنه که تایبت به مبسطه و کلینه و ورگرتنا ریو جهین یاسایی لهمبر اوان کسین کو به وکاری رابونه و اگر هر ناراضی بونه او تبینیه که لسر هر بابت که هبه دهتا کرن برای دیالوگ گوتو بیجان به تشارا سر کرن بی لگور یاسای و پیوسته همو آلیه کمینیه بپارزن و همو جوره کریاره که تند و تیجی و یاساشکن محکوم دکینو او ری نادین روشا آرام و سرواریه یاسای لهرما کردستان بیتا بمپیکرن به هر بهانه که جدا جدا به بردف که فرمی وزارت نفت 2011 بله بردوامین لسر باگواسنا داود بیارو پیش هاتن لدبارا بهدینان لزاخوب تایبت و لسیمیل اوانین دبین تماشاوان نجا شوطاندنا دو ترومبیلانه لقضایا زاخو کو پشتی نیورویا ایرو پشتی نویجا اینیه بگومان خو نشاندانه که دار خواستند خو نشاندانه دا پفچون دروز بند پفچون دا تندو تجیل پیبون و تدا سه اوتیل هاتنا شوطاندن و دیگل دو اتومبیلا و کوهین دبینن و نزی 20 جهن می فروشتن و می وخارنیجی و کل برچاوین و لسر اکران هین دبینن اف جهاج عالیه هات ولاتیان و دهنه تکدان و گلگ کو ام دبینن گلگ تشتن دنا وان جدا تینا برند نجالیه ولاتیان و بله ابا هین دبینن زاخو یتماشاوان نجا ایرو اما ایو ابین نستال سر شاشه کتان ابین را بارزکان اما وینی دوا وینی تایبت بین آرتی لقضای زاخویه که امرو دوین ویجی هینی للاین ولاتیان خو پیشان انجام داره دوای خو پیشان دارن تندو تیجی لکوتا بگومان دوای تندو تیجی چه زیاتر ده کس لهزکانی پولوسی آسایش و ولاتیان بریندار بون هر وها اوی ایو ابین وینی امرو زاخویه کتیا سه اوتل شوتن ران انکوسو تنران هر لمان کدا نزیکی 20 دکانی می فروشتن و چند شوینه که می خواردن واش لزاخو تقدران بگمان اوینه او استابینن یکی که لوشنانی که میتیا اخورتوا امش سیمیل بینا را برزکان قضای سیمیل بگمان زور نزیک لدوک و 10 دقیقه بین دوک و قضای سیمیل او ابین تایبت بین ارتی که امشو گیراوا که وکو ابین ر اگر کی جوره ل یکی که لشینی می خواردنوا لقضای سیمیل لین حولاتینا و دروز بو بله بله تماشاوان نجاوه هین بینن تایبت بین آرتیه و قضای زاخویه او شوطاندنا چند کوگه که و چند دکانه که می فروشتنه که هین بینن آگره که مزن تبر بویه و به تمامی اف جهات که شوطاندن و جعلیه تیمین آگر بمراندنه بزاخو تیتا کنترول کرن بله اوی ایوه استا بینن بینا رابارزکان وینی خوب پیشاندانه و تندوتیجکان امروی قضای زاخو تایبت بین آرتی و بینن که گرکی جوره کوگاو و دکانی می فروشتن بر بوا و به تواوتی ویران بوا بله تماشاوان نجا بو شوپاندنا داوی بو یارو پیشاتان لدورا بهدینان ها برپرس اوفیس ان ار تی لدوکی صباح تروش لسری لا پیمندیه کای صباح شف باش گلو دنها دا روش لدوره برفتار است داوی پیشات چنه نهل بارافتر دبیجین قضا سیمیل بیدنگی بخو و گرتیه پشتی همی او جهن سلطاندنا می فرودنی و می وخارنی
بێدەنگی خۆ بەگرتیە لزاخۆژی نهال دی پێزانێت گە سینەما ئەو ترۆمبێلێن ئاگر vemrandinê بارگایên malbendê sêzeyê girtû İslamî Kurdistan ew agirê pê ve vemirînin hindek pêzanîn gehiştîne me nizad çend rastin ku malbendê pêyê girtû İslamî Kurdistan li dihûkê jî di amadebaşiyê dane yanî berhevken ku hizir dikin tiştekî ew sal dihûkê jî peyda bibe. بله کای صباح ام دخوازین تایبەت bi dihûkê jî li gelo وەکو تێزانین لە 2005 وەبزانم لەوێر jî bûyereka wesaçê bû bo baregehê girtû li wir jî ez bi şewtandin gelo di niha de berhevkariyê li dihûkê çatê nekirin û rewşa ewlehiyê li dihûkê berhevka rasteye. Parêzgeha dihûkê kontrolkiriya rewşa ewlehiyê û xelkê dihûkê xwe jî net gel van bûyerê baraftir net gel vî corê خۆپێشاندانە و سوتاندنا وان جهایە هەردیسان gelek layانên xelkê parêzgeha dihûkê me wergirtîn nerazîbûneka heyk û sutandina baregehê girtû jî li zaxoyê malbendê sêzde xelek gelek tûre kirdiye ku xelek pê razî mîne lewra jî li dihûkê ev bêdengiya henê dîv pêzanînên ku hindek rewşenbîr deneme dê ev bêdengiya li dihûkê hebîtin li dihûkê hîç tiştek peyda nabîtin لێ aliyên êminahiyê aliyên ewlehiyê li dihûkê berhevkariyên we çi ne gelo zanyariyên we li dervêke vê gavkê wekî cadê dihûkê diyare polîs li hemî cihekî zêrevanî û pêşmerge li her cihekî hene û nehe teqrîben dihûk cadet valan e bêdengiyek heye yanî parêzgeha dihûkê li zaxû jî ev bêdengiyek xwe vedîtiye dît pêzanî geştîne me li Semêlê jî bêdeng bûye piştî ku ew cihên hatîne sutandin nehe tîmên agir vemrandinê şûlê xwaradin li van cihê tenê û gelek zalgeh hatîne çêkirin rêka da bu Semêlê zaxû dihûkê gelek polîs gelek zalgeh hatîne diristkirin bu kontrolkirina barûdûxê hatine çûnê jî û zêdetir xelek hatine çûnê neket û zêdetir barûdûx alôz nebîtin. بله صباحات روشی برپێچ ئۆفیسا دوکیان ئارتی gelek سوپاس بۆ زانیاریین تەشەف باش بەلێ تەماشەوان نێجا بەردەوامین لەسەر بەگوازنەوە و بیار و پێشهاتان تایبەت لە قەزایا سێمێلێ و قەزایا زاخۆ لە دوور ئەو خواپیشاندانên ئیرۆ و ئەو بویەرین ئیرۆ لە پێی بوونە ئەڤ هین بینن وێنێ ئیشەف تایبەت یەن ئارتی لە قەزایا سێمێلێ وەکو تێدا یادیار شەواتێکی گەلەکی لە جهێکێ ئانکۆ لەوان جێن کومەی تێدا دێتە فرۆتن و دێتە بە خواردن دروست بووە. بەڵێ بینەرە بەرەزەکان بینن وێنەی تایبەت بە ئێنارتیە لە قەزای سێمێل لە دهۆکێ کە ئەمشەو چەند وڵاتیەیەکی پەرلەماری چەند دوکانێکی مەی فرۆشتن و مەی خواردنەوەیاندا کەوی ئێستا بینن گەرەی گەورە لەو شوێنەوە بەربووە و وڵاتێکی زۆریش لەو جێگا کوبتەوە ئەوە یێوە بینن وێنەی ئەم شەوی ڕووداوەکانی قەزای سێمێلی سەربەزاخویە کە لەو بویارەدا ئەنکۆ لەو ڕۆداوانەدا کۆمەڵێکی هاوڵاتی پەرلەماری چەند شوێنێکی مەی خواردن و مەی فرۆتنیان داوە. بەڵێ ئەوە ئێستا لەسەر شاشەیە نارتیا بینەرە بەرەزەکان وێنەی بویارەکانی ئەم شەوی قەزای سێمێلی سەربەر ئەمە شوێنەی زاخویە کە تیا دوو سیارە سوتێنراون لەلایەن خۆپیشاندارانەوە بێجگە لە سوتاندنی سێ ئۆتێل نێزیکەی 20 دوکانی مەی فرۆشتن و مەی خواردنەوە لەو ناوچەی هەروەها زیاتر لە 10 کەسی شلێزەکانی پۆلیس ئاسایشیش لەو بویارانە بریندار بوون و ئاگریش هەر ئەمشە و ئاگریش بەردرایە بارەگای مەڵبەندی سێزدەی یەکگرتووی ئیسلامی کوردستان لە قەزای زاخۆ کە بەرپرسی مەڵبەند پارتی دیموکراتی کوردستان بەوە تۆمەتبارەکە پارتی دیموکراتی کوردستانیش لە سەرزاری علی مستەفا بەرپرسی لقی هەشتی پارتی دیموکراتی کوردستان لە زاخۆ بە وەکالەت ئەمە ڕەتەکاتەوە.
بله تماشاوان نجا هر نها بویرک انکو نوچه که لزگین گهایما کل سیمل جی لقضا سیمل جی بارگه مالبند یگرتو اسلامی کردستان جی لویر جی هاتا شوتاندن هر استا که ام خبر بدسی مگیشتوا بین را برزکان لقضای سیمل بارگه مالبند یگرتو اسلامی کردستان جی لوی گری تبرداو او سوتن را اوی ابینن اوی استال سر شاشین آرتی اما وینی ام شوی روداوکانی قضای سیملا که استا بپی دوا زانیاری انکو دوا حوال لقضای سیملیش بیشگه لقضای زاخو بارگای مالبندی گرتو اسلامی کردستان لویش سوتن را بینر برزکان لنارتیا و بردامی لسر گواسناو رو مالکردینی دوا بیارو پیشاتکان لقضای سیمل و قضای زاخو لناوچه بعدینان اوی استای و بینن امی وینی تایبت بینارتی ام شوی قضای سیمل که قضای سیمل زور نزدیک لپارزگای دو که ام شو چند حوالاتی که پلاماری چند دکانی که می فروشتن و می خورنویان دا و چند دکانی که و چند شینی که ام شینانه گریان تبردا و سوتن ران شلون هذه ما نفوصل البيت طبعا ما نفوصل البيت ما شاء الله بيوصل سامون بمدو ها الكرة الثانية أصلا فيها غرفة واجهة. تجيب ناس جايين ما ده ناس جايين خلاص ناس جايين. ولی بین ربرزکان هر سبارتی او بیارو پیشاتنی امر لقضای زاخو قضای سیمل هاتون تا آراوه وزارتی ناوخوی حکومت هرمی کردستان بیاننامه در که بپی ام بیاننامه راگین را که سروک هرمی کردستان بریاری داوه بپی کنان لجنه کی تایبت به مبستی لکولینوا و ورگرتنی ریشینی یاسی برانبر او کسانی که بم کاره حل ساون تماشاوان نجا الگوری بیاننامه که وزارت نفخه سروکی هرما کردستان بریار درکر کو پیوست لجنه بیت پیکنین بو سانگاندون شوپاندنا او روشا کو ایرو لقضا زاخو ول دبر هاتیه روجبه و بو چواتیا ورگرتنا اجراءات لهم بر بانکسان کو به و روشه رابونه بله انارتی بردام لسر بگواسنا دای بو یارو پیشاتان ل قضايا سميل اوزاخو لگیکو گریدای پارزگاه دو که نتماشاوان نجا کو پشتی نیورویا ایرو لویده بره خانیشاندان هاتن انجامدان و خانیشاندر هاتن و گوهشتن با چند کارکان پلاماردانا چند جیکان جوانا لزاخو سه اوتیل هاتن شوتاندن دو سیارج هاتن شوتاندن و دامادم دا پلامارا چند دکانه که می بخوارنه و می فروتنه هاتن دان و اف دکانه جی لگور داوی پیزاین انارتی نزی 20 دکان لقضايا زاخو هاتنا شوتاندن هر وها ای شفجی که پلامارا بارگه یگرتو اسلامی کردستان مالبند 13 یگرتو لزاخوات کدان و بارگه وانجی هات که شوتاندن و لگور زانیارین انارتی کو نوچه گانم لپارزگاه دو که بوما داخویه کرن نها سیارن آگر ومراندنه لزاخو مجوری ومراندنا آگر وی آگرین انکوه شواتنه کو بربویا بارگه مالبند یگرتو لزاخو و هر نوچه که نویا لزگینده لقضايا سميل جبلي شوطاندنا اوان جي مي فروشتنه و مي بخوارنه هر ايشاف بريا دمكي كيم بارگه مالبند يگرتو لويري جات شوطاندن بل بينا ربرزكان هر ام شويش پیش دمكي كم قضايا سميليش بارگه مالبند يگرتو لويش سوتنرا
بله تماشاوان نجا و وین تایبت این آرتیه بویرو پیشات نیشف این قضایا سمله کو جمارا کولاتیان کل برچاون هوا هند بینن پلامارا چن جاکن می فروتنه و می بخارنه ده تدان و به تمامی ده نسوتاندن هر وها بارگه گرتوی اسلامی کردستان جی که و قضایی جی که هر ایشف هات شوتاندن و هر لگور زانیارین این ارتجی که لگوند سیوی یگریدای قضای سیمل جاریه چند کسا کن و پلامارا چند کوگاه کن درست کرنا می بخوارنه انکو می هات ندان و اف کوگاه به تمامی هات نشناف برن بله به پی دو زانیارکان این ارتی بین رابرزه کن لگوندی سیوی کسر به قضای سیمل لالان چند کسی که و پلاماری چند شوینه که می خواردن و می درست کردن درا که و به توابتی او شینانه سوتین ران هر لقضای سیملی شهر امشو پیش چنده که بارگای یگرتوی اسلامی کردستان لو قضای سوتین را او ابینن استا لسر شاشا او وینی امشوی قضای سیمل هی ناوچه بعدینان سر به پارزگای دوکه ولی من رنجا ان ارتی بردامه لسر و گواسنا دوی بوی رو پیش هاتن اوان وینین او بوی رو پیش هات و خنشاندان ایرو ین قضا سمله زاخو و کوین لسر شاشه دبینن اوینین ایشف ین قضا سمله کو بری چنده که کوما کولاتیان پلامارا چان جیکن می فروشتن و می بخارندان و تعداد جهات نشوتان جبلی شوتاندنا بارگه یگرتوی اسلامی کردستان لوی قضای او یوه سابین بین ربارزکان و نکانی تایبت بین آرتین لقضای سیملی سر به پارزگای دوی که امشو چند حوالاتی که پلاماری چند شوینه که می فروشتن و می خواردنویان ده او شینان سوتین را بیجگل سوتاندنی بارگای یگرتوی اسلامی کردستان لو قضایا بیجگلوه که هر دوینی ورو امروش لزاقو خو پیشاندانه که حتی آراوه و ام خو پیشاندانش تندو تیجی لیکوتوه که به هویه و چند اوتیل و چند دکان و سیاره هر و مالبندی سیزده یگرتوی اسلامی کردستان بله تماشاوان نجار لدور بویارین زاخو برپرس مالبند یگرتو لزاخو دبیجه کو پارتیا دا سالادار پارتیا دموکراتا کردستانی لپیش به شاوتاند نبیه لی پارتیا دموکراتا کردستانی لسرزار برپرس لقا هش یا پارتیا دموکراتا کردستانی تگزیه لسرویه که دیگه کو پارتی به تو آوایه که لپیش وی بویاری ونی بیه بلکو پارتی حوال دایه اف راوشه بیتا کنترول کرن لیج کنترول درچیه و به انجام دا اف روشا نهات که روجبه الپی بویا هر وها دمجمرین بوری ان ارتی سروکی کتیا ملعن سروکی کتیا زانن اولا اسلامی لقیدو که تکسکر کو پیوسته دوی چارچوبیدا لسروی روشه زاناین اولا اسلامی یا کردستان به رول خوهاتن روشه آرام بکن و حوال دن اف روشه بیتا کنترول کرنو و اف نارامی لپینه به بله هر لدوی دایی بویا رو پیشاتان لسر اف روشانات که روجه سروکی هرما کردستان بریارده که لجنه بیت پیکانی و شپاندنا روشه و او کسی جی بین سدادان لگوریاسه که رابونه به دروست کردن روشه که وها اوهین بینن او یوه استا تماشا کن بین ربارزه کن قضای سیمیلی سر به زاخویه ای امشوه وینه امشوه که بینن گریکی گوره باوشینه کوتوه که شینی می خواردنو و شینی می فروشتنه
تماشاوان نجا افین این هاد بینن و نه خو پیشاندان نیروین قضایا زاخویا کوتید و کوتید برچاف کردن و تلک دهتا شوطاندن و خلکی که زور کمبیا و هزین اولکاریجی هزین پلیس آسایجی بزاوی دکن کراوش کنترل بکن دیسان کنترل کن راوش لدزرد که با عبویار پیشاتا لپید به افین این بینن و نه ایرو یه قضایا زاخویا بله بینر بارزکان امنه و نه امروی قضای زاخویا که تیدا او جماره زوره خو پیشانداران که هێزەکانی ئاسایش و پۆلیس هەوڵ دەدەن کۆنتڕۆلی ڕەوشەکە بکەن بەڵام وەکو لە بەرچاو ژمارەیەکی زۆر لە خەڵک لە ناو خۆپیشاندان ئامادە بووە. الكرة الثانية أصلا بعدها هو صلاحها جبت ناسك جايين ما ده ناسك ما خلاص ناسك جايين ولی بینر برزکان او زانیاری است لبردسی مدایا هر است مکتبی سیاسی گرتو اسلامی کردستان لشاری هولیر کوبتوا بو چونیتی السانگاندین او روشی است که از تارو جواب بتایبتی سلطاندنی بارگاکانی یگرتو لناوچی بادینا به دیاری کراویش لقضای زاخو قضای سمل تماشاوان نجاد نهادا یگرتو اسلامی کردستان مکتب سیاسی لهولیر جوینه که لدار دخه و دوی جوینه دا گوتوبش سر داوی بو یارو پیشاتن کو نهال دبر بعدین هاتنا روجا دکه به تایبتی سلطاندنا باراگین و پارتی لدبر بعدین نوکه به دیاری کریجی لقضای زاخو و قضای سملجی بله ابا هند بینن قضايا سيميليا ويرو بشاتن او رودين يشبت ولی بینرم بچو پاندن دای پیش آدم تایبتی لقضا سمیلن ها شاد حالک با آیه که راستا خول سر هلا پیوندیه دم باش دنباش دنهادا وكتو لقضا سميل روش لويري دنهادا برفجا راسيك والله راش السمل صار لا قضاء السمل ولا ناحية السبع أو إذا كان أنا إخواننا عماتا سلطان وبرقا يقرتو إسلاميش هاتا سلطان استاش حالاتي كدية يعني زيكي بيشاف صفت بيشمارجي اللي پیدا بوا هوي شوالان مظاهرة دكم لا قضاء السمل بله او هزين هاتين اياشيانا كنترولا روشي بكندن هذا استاذ روشنا نفرته چون لبر هوای وسطانا تماشا بکن که مظاهره پیدا بتین یا خودشان پیدا بتیاننا بله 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 او تماشاوان نجابه و گهداره کری او جیتان لبو شاید حالی بولا قضای سمیل بشه که راسا خوشان زانیاریه که بله اف روشان ها قضای سمیلاتیه گلو زیانه چه بونه و گتاب چاوید خودی تکیره هات که صوتن و چند دکان هاتی نصوتن بله وکم خودی تیمیزی که چند دکان هاتون صوتاندن و همون که می خواردن بود و پریزی پشمگنه توانی فارزگاری نبکن شو اگر تو باشتر باغ وی ام لهف خالد بین آیا دن هذا راست برای گرتو اسلامی کردستان السمیل هات که سلطاندن
بله واسه دیار عادت سلطاندن و لی کنترل نده کردن او هیزی پسمرگی هاتو لناف سمیل دینه توانی پایویلی بکرتو لبردم چون لی واسطانه تماشای مزاره میکنه یا خود مزاره پیدا دبید یا انشی پشتنگه پیدا دبید آنه او کش وکوتا دیتی او کسی خو نشاندان کری او کسی نف با جهه سلطان دین گلو کی بون او کسه او کسی سلطان همیشه وکه دیار خمی خلکی بی و همیشه خلکی دور بو کسی ایدی لناف بو او دخوازن چی بکند نهادا او برف کی ودشن گلو روش یا تنایا آن روش هشتا خلیل سر جاده هشتا خو نشاندان هنه راش نها پیش اول پیدا بتن لکمالگای مثلی پیدا بوده یکم جار و پاشان پشت اوتابی برای سمیل شونه راوش سلطان ایستاش نحال نحای سیوه اوی جات سلطان دن وقت دیانجی بله اگر تو بومه خویا بکی گلو اف هزه چا هاتی نبالا انکو اف کسی نفخان نشاندن انجام دادن چا هات نبالاف کرن آیا هزین پلیس و آسایش اف کسی بالاف کرن انکو هزین زرابانی هزین پیشمرگه گلو چا اف کسی هات نبالاف کرن چا روجدن هادا وصایه بله تماشاوندان نجا وەکو ئەوی ئەم شاید حالە لە قەزای سێمێلە و بۆ ئێمە تاکید کرد بینە ڕەبارەتەکان ئەڵێ یەکەم جار لە ناحیەی مسێریکی خۆپێشاندان دەست پێ کردووە دواتر بەرەو قەزای سێمێل هاتووە دواتریش تەشە نەکردووە بۆ ناحیەی سێڤێ کە ناحیەی سێڤێش سەر بە قەزای سێمێلە و دواتر ئەم تونند و تیژانە لە پێیدا بووە ئەڵێ کە لە ئێستادا ژمارەیەکی زۆر پێشمەرگە لەو ناوچانە جێگیر کراون و هەر هەمان شاید حال بۆ ئێمە تاکیدی کردەوە کە بارگەی یەکگرتووی ئیسلامی کوردستانیش لەو ناوچەیە سوتێنرا هەروەها ئەڵێ کە ئەو کەسانەی لە ناو ئەو خۆنیشانداندا ئامادە بن و خۆنیشاندانیان کرد هەمووی خەڵکی ناوچەکە بوون. بەڵێ بینەران بەردەوامی سەر بەگواستان داوی بووە و پێشهاتان لە دەبەرێ ئەوە هین بینن زاخۆ ئیرۆ ئەvە جیێ مەی فرۆشتن و مەیڤە خواردنەیە کۆ بە تەمامی هات کێشەوەتاندن و ژە ئالیێ تیمێن ڤەمەڕاندنێ لە قەزای زاخۆ داوە لە کۆنتڕۆلکردنا شەواتێدانا. بله تماشاوندان نجا افینین بینن تایبت بین آرکی وینه خواهدشاندان و تند تیجین ایروین قضیه زاخویه وکو دیار دنوا وینه دا اون بچاوین خود بینن هند جهن تایبت بمی فروشن و می بقارنه هاتنا شوطاندن و به تمامی وکو لسر اکران نوا لبرچاوین هوایه به تمامی هاتنا تکدان و جاریه تیمینش اگر بمراندنه جا اولا کنترول کنه دیتان بینار برزکان اما وینه امروی قضیه زاخویه کاتیدا او شینانه که بینن گری گرتوه به تواتی سوتن راون شینی می فروشتن و می خواردنوان امش وینه قضای سیمیل
ولی برزان بپی دوازان یارکانی نارتی لئستادا جماری که زوری هزی امنی چار دوری مالبندی یگرتوی اسلامی کردستان لدهو کیان دوا و بای امنیتی مالبنده که پاریس را به لئستادا بپی لگور داوی پیزانی نارتی تماشاوان نجاب در دورا مالبنده یگرتوی اسلامی کردستان لپاریس گها دو که هات که دور پیش کردن جالی هزین امنای و هزین اولکاریه به Quando já primeiro, Brasil as vezes com controle que aos filhos civis de como الكرة الثانية وبعدها غرفة واجهة ولی تماشاوان نجا جبلی شوطاندن و پلاماردان گلک جه دکان می خارن و می فروشتن پلامار گلک جه سیاحی جات کدان و نابندن مساج جات کدان کل زاخو نزی سه اوتلین سیاحی هاتی شوطاندن هر دوتن بلژیک هاتنا شوطاندن بله بینر برزکان لقضای زاخو ولا سیمل بیجگل پلاماردانی چانشینی که می فروشتن و می خارنوا پلاماری چانشینی که سیاحی شینی که گشت و گزارش دراوه چانشینی که چند مطعم و خارنگی و کو سه اوتل لزاخو سه اوتلی سیاحی که پلاماریان دراوه موتلانه سوتن راون بیجگل و نابندی مساجی شبوه سنتری کی مساج لزاخوش که پلاماری اوشینه جراوه بیجگل و مالبندی گرتو مالبندی سزه گرتو اسلامی کردستان لزاخو هروا بارگای حزب لقضای سیمل و به پی دو زانیاریکانی نارتیش بارگای مالبندی سی گرتو اسلامی کردستان لدهوک استا للاین هزامنیه کنه جماره کی زور لهزامنیه کنه و چار دور دراوه و بای امنیتی اما پارز رابط اما بینی دو سیارکه لزاخو که وکوی لسر اکرانی نارتیه بین را برزکان تایبت به نارتی که اما سیاره لجوری بیمه سوتن راون تماشاوان نجا بین دو وان اتومبیله لقضای زاخو که به صدام خانی چندان ایروات که شوطان هر وقت کوین برچاوت خود بینن ها و جهه که وابزانم می فروتنه که بینن گله که شوان کارتونا دبن بیچگه تک دانه و کوین برچاوت خان ها دبینن بله بله تماشاوان نجا اگرتوی اسلامی کردستان دنها دادا خویا کرن کنها بارگه مالبند سی اگرتوی اسلامی کردستان لدوی که چهار دورینه هات نگرتن و مترسیه رش کرن بوسر بیت انجام دان ده کرن ولی او خو پیشاندان او چون دو تیجن ایرو لدبر بازینا که بوی تماشاوان نجا پلامارا گلک جن سیاحی جن گشت گزاریات داد جوانا چن هتل کات نشوتاندن هر وها چند خارجی کات نشوتاندن و کوین دبینن اوجه که شوان جاهای کو هرش بسر هات کردن و اوجه که شوان جاهای کو هات که شوطاندن و اگرت هات که بردان اما وینه قضیه زاخوی امرویه بین را برزکان تایبت بین آرتی و کوی و استا بینن بله بپی دو زانیاری یگرتوی اسلامی کردستان راگیان که مترسیه رش کردن بو سر بارگای مالبندی سی یگرتوی اسلامی کردستان و کو یگرتو علی لدوک لاستاد لروشف دایا بتایبتی که استا چاردوری ام بارگای گیراوا ورا التلفزيون
بله تماشاوان نجان ها بايك زندي برپرسی اوفیسای آرتی لدوی که سبعت روشی دیگر ما کاش سبعت دم باش وکو اگرتو خویا کری کنها بارگیوه لدوی که مترسیه ایرش کردن بو سردیت انجام و جالی کدی و گرزانیارین ما بارگی اگرتو جهت نولکاری چاهات که در دورانی هات دور پیش کردن گلو داوی زانیاریت لسروی که چیه؟ بله و که ماتین هایدار کردن پشتی سلطاندنا بارگای زاخو و بارگای قضا سیمیله مترسیل سر بارگاه ملبنده سی یگرت اسلامی کردستان بو کد کفت سر هیلا پلز پارزگاه دو که الروش آوا پارزگاه دو که نها هیزن زیروانی و پولیس و آسایش در دور وی ملبنده سی یگرت اسلامی همو دور پیچ کرینه بو هنده کو هیچ دست درجیه که سر ملبندی نهیتا کرن یعنی هیچ کسک نهیتا سر وی آوایی بس وکی هم هاتینا هایدار کرن کو لوینه کال پارزگاه دو که چه بوی یعنی هندک کمبون لهندک جهایت هاتینا کرن ما بس طبعا کمبونا چه گل؟ بله ام هاتینا هایدار کرنش هندک جدار کو هم نشین وان جدار آشکرا کن هندک جن تایبت هندک رکخرا و هندک کمبون تایدا بوینه و کبشنه سر بارگاه ملبنده سی گرتو اسلامی کردستان ليش لا هزين اولويه وكو هات خويا كرن هات دور پیش کرن گلو برف کاریه هزين اولکاریه لدو که لدور وی که چیه دور پیش کرنا کا گلا کا باش ویگاف که ملبنده سی گرتو هات دور پیش کرن او حفاراستنا کا باش بو هات کرن وکه وی دور پیشی و وی هزال اشکری وی کوم بو و از پونال باورم کو هیچ کومبونه کان جهتک بشتن ضراره که بگیم تا بارگاه ملبنده بله بله سبعت روشی سپاس پیوند بله بینا برزکان دوای کمی کیتر مکتبی سیاسی گرتوی اسلامی کردستان لسر دوا بویر و پیشاتا کان بیان نامه که بلاوا کاتا و بتایبتی او پیشاتا نیل ناوچای بعدینان لقضای سیمیلو زاخو سلطاندنی بارگاه ام حزب تطاروا تماشاوان النجاب پشتی دمکی کم یگرتوی اسلامی کردستان و بیان نامه که مکتب سیاسی به حزب و بیان نامه که لدور بویر و پیشاتا لدبر بعدینان قضايا سيميله ويا زاخو بورايا گشتي بلا بك وكونو تشغانما وك بيامنر مال شاري دوك تاكيد لو كردوا كيستا للاين هزكا هزامنيه كاني بارزغاي دوك بشي كي توكما بارزغاري لا مالباندي سي گرتو اسلامي كردستان و كنار چنده دنگو يواشيا ك للاين چان خلقي ك پارلماني امش بدري شلون هذه منافس ولا ازاي؟ طبعا منافس ولا ازاي ما شاء الله. بله بین برزکان به پی سرچاوی که لیگرتوی اسلامی کردستان تایبت بین آرتی رایگیان که لیستاده سر جمع ناوچکانی ناوچەی بادینان هەڕەشە لەسەر بارەگا و ناوەندەکانی ئەم پارتیایە تەماشاوانە نێژا چاوکانیەکێ ژێ گرتووی ئیسلامی کوردستانی تایبەت بۆی نارتی دنەهادا خویە کرد کو دنەهادا مەترسی لەسەر تەمامیە بارەگەین یەکگرتو لە دەبەرە بەهدینان هەیە
بله تماشاوان جا بین را برزکان چند خوان دکان و هتلی گشتگری و شینی گشت و گذاری دوا لوای کن که لالان هزکانی پلیس و آسایش و پارێزگاری لەوان بکرێ کە لە ئێستا دەمەترسی لەسەر ناوەندەکانی ئەوانیشەیە کە ئەوان بەبێ هیچ تاوانێکیان و هێرش بۆ سەر ئەوانیش ئەنجامە دەرێ و زەرمەند دەبن وەکو بینیمان لە قەزای زاخۆ سێ وتێلی سیاحی سوتێران و چند ناوەندێکی تری گەشت و گوزاری سیاحی هەم لە قەزای سێمیل هەم لە زاخ و سوتێران و ئێستا ئەوانە مەترسیاوان هەیە کە بۆ ئەوانی تریش پەلاماری لەم جۆرە دووبارە بێتەوە. بله لسردایی بویار پیشاتم تایبەتی لە قەزا سێمیل نها کرمانچ هەکاری چاودێری سیاسی دیگەنمەیە برێز هەکاری دەم باش داوی بویار و پێشاتێن قەزای سێمیل وەکو تو نها لەوەری گەلۆ چنە دەم باش دەستخۆشیە لە کەناڵێ ئێنارتی بکەم و ئەوێرێکیا داخوا و هەردەم ڕیدان و پێشهاتێن دەڤەرا بەهدینانی ئامادەیە بێگومان پشتی ڕوودانên دەڤەرا زاخۆ ئەف ڕوودانێت هەنێ ئەبێت سۆتاندنە دکانên meyfroşan û ekser ev frîdanê tenê hatine veguhastinê bo komelgeha misîrîkê ku dikeve Rojava qeza Sêmêlê ev komelgeha komelgeheka bi zorî çekî bû şilay rejima gorbegora Bexdada her ji vê komelgehê eger mirov biçit û li serhildana pîroza gelê me چریسکن آگرین سرهلدانی بله کای کرمانچه بگومان بویرت لزگینن اگر تو نها بوما خویا بکی نها روشا قضايا سيميل دنها دا بطيبتي نها روشا امن نهي او لهي قضايا چاو يگلو والله کا پشتی کوملگا مسیری اکثر خو پیشاندار برف قضا سيميل هاتونو او گنجو اتکنتر سيميل جیلگن کاتش دکانکا میفروشا و کولگهکا می فروش های بازار سیمل هات نشوتاندن از دکارم بیشم شش دکانی هاتین نشوتاندن بله کای کرمانچ دنها دا کو دمجمر 12 و نیوی شوه دنها دا لزاخو گلو انکو قضايا سیمل خو نشاندن هيا نينا روشا امنيه جاده سیمل دنها دا هاتي کنترل کردن هر روش تبلیه روش پشتی خو پیشاندار گشتین ارمان جت خو بشوتاندن هر شش دکانان و کوگا سرکیا سنتر باشری نهو وضع آرامه و خلق پیشاندار همی برف مالت خود چوینا بله سپاس بو کرمانچ هەکاری چاودێری سیاسی لە سێمێل بینەرە بەرزەکان وەکو کرمانچ هەکاری لە سێمێلە وەکو شایەت حالێک وەکو چاودێری سیاسی قسەی لەسەرەوە کرد کە ئێستا ڕەوشی سێمێل ڕەوشێکی ئارامە ئەو کەسە خەپیشاندەران هەمویان لەسەر جادە نەماوە ڕەوشەکە بەرەو ئارام بوونەوە ڕۆیشتووە دوایەوە چەند شوێنێکی سوتێنران بله بردوامی لسر بگواستن داوی بویر و پیشاتین دەڤەرێ تایبەتی قەزا سێمێلێ زاخۆ ئەڤاهین بینن ئیشەڤا سێمێلەیە کو تێدا ژمارەکە زۆر یاخوا نیشاندەران پەلاماری چەند جەهاندان و شەوتاندنەوە کو ئەف شەواتە لە بەرچاوێنەوەیە کو بێگومان شەواتێکە زۆرە تەماشەبان هەنێجا Abla biraz çarşıda şey çare abiyle, şapte abiyle, şey suçlar tabi abiyle, oğlan.
بله تماشاوان نجا وکو ما پیش را گاندی مکتب سیاسی گرتوی اسلامی کردستان لسردوی بویرو پیشاتان و بیاننامه که بلاوه که هر همان یک گرتوی اسلامی کردستان تاکید که کل دبر بعدین بگشتی مترسی لسر بارگهنویه و بارگه مالباند سی گرتوی اسلامی کردستان جل دوی که نهاج عالیه هزین اولکاریا و دوی که بعد که دور پیش کردن جبرند کوری پری آنکو راستی تو ریشه که هف اوای زاخو و قضایا سمله نهد بله اف وینه هند بینن جی که وینه ایرویه قضایا زاخویه کوته دا پشتین ویجا اینیه کما کولاتیان کل برچاوینه پلامارا چانجا کندن کو اف ایکش اوتلین گشتو گزاریه ایکش جهن سیاحیه لزاخو کو پلامارا وهد کدان و سه اوتلین سیاحی لزاخو هاتنا شوطاندن جبلی شوطاندن دو تورون بلان شبلی برین دربونا پیتری 10 کسان جهزن نافخو آسایشه کو بگومن کویا برچاف هزین آسایشه و پلیسان حوال دادن کنترل راوشه بکن لی جبر کریز و جبر تضخم و جبر زوریا خوا نشانداران و راوش جیر کنترل درده که و کل برچاوین هوای خویا اما قضای زاخویا بین را بارزه کن و کویا بینن هیزه کانی پلیس و آسایش حوال دادن کنترل راوشه که کن بلام لبر تضخم زوری خو پیشانداران راوشه که لجر کنترل و درجه